السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه الذين أوفوا عهده الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه. أعوذ بالله من الشيطان الرجيم. كتب عليكم القتال وهو كره لكم، وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم، والله يعلم وأنتم لا تعلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی بلوچ راج، اگر ما اے بزانتیں کہ بے پرواہی ءِ انجام و عاقبت چی بیت، گڑا ہچبر مئے پیشی مردماں وت ماں وتا جنگ و دعوا نہ کو۔ ہمے سبب ات کہ آیاں اے ہبر ءِ پرواہ نہ داشت، آیانا یک جہتی نہ بوت، تالان تول بوتاں، چنڈ چنڈ بوتاں۔ و نتیجہ ہمے درات کہ مجول چہ آیانی دستا درات کہ درات تاں روچ مرچی درات۔ چہ یورپی قومانی یلغار و ارش ءَ بگر تا دگہ بازیں گپ و مسئلہ یے۔ چے باہینتا، چے بوتا، چے نہ بوتا، بایدیں مردم اشاں بزانت۔ بایدیں کہ انسان وتا پجا بیارے۔ خیر، قرآن کریم ءِ مبارکیں سورتانی تہا سورہ بقرہ و دگہ ہرچی کہ چہ ہجرت ءَ رند نازل بوتگیں سورتاں، آیتاں، آیانی تہا ملکداری و راجداری و راج پہازی و قانون بحث باں۔ راج بے قانون و نظام ءَ دارگ نہ بنت و راجانا کہ یک جہتی بوت، برز روان بوتنت، آیانا دشمن ہم بیت۔ کسی منی یا نہ منی، زیئیں دوست، مرچیئیں دشمن، مرچیئیں دوست، بانداتیں دشمن۔ اے دشمنی و دوستی راجانی تہا اے ہر روچی کاراں۔ اے ہر 80 سالے، 100 سالے یک برے زمانگ راجانا وت ماں وتا راجی جہتا، ملک و قومی جہتا میڑینی۔ گڑا ہمے حال تئی ہم بی او مسلمان۔ تئی سرا ہم ہمے حالت کائے۔ و پدا خاص اسلام ءَ اگر ما نوبت و باری ءَ بگریں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءَ و پیش اے خبر ثابت بوت کہ یہود آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ دشمنی ءَ یلہ نہ دیا۔ تا یہود ہست، اسلام ءِ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دشمنی ہست۔ چہ 1400 سال رند بہ بی یا دگہ 1400 سال انگہ دگہ بگوزیت و جہان پشت بکپی، اے حالت گندی۔ علاوہ چہ اشی شرک و کفر ہرچی کہ دل دادہ و ہیلواریں راج و قوم آ ہم آرام نہ نندہ۔ اگر گندیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ یا چے گوشت و چے کرت، راجا چے کرت، ہجرت ءَ رند چے بوت، ادا نوں اولی حکم انت کہ شمارا نوں وتی توان و طاقت ہم پیش دارگی انت دشمن ءَ را۔ کتب علیکم القتال۔ قتال ہما جنگ و دعوا ءَ گوشنت کہ ایتا جان ءِ ہم خطرہ بہ بی۔ قتل ہمے چیز ءِ نام۔ کشت، کشت و خون۔ تا ہما اندازہ کہ بمر یا بکش، فیقتلون و یقتلون، کشنت ہم، کشگ بنت ہم۔ بدر میدان، احد میدان، ایدگی جنگ و دعوایانی تہا ہمے ہم گندیں کہ صحابہ کرام کافرانی گردناں گڈان انت، ہمے درمیان بچارے وت ہم شہید با، ہمے جنگ تہا، ہمے معرکہ تہا۔ کتب علیکم القتال، ای جنگ وتی زور و قوت دشمنارا پیش دارگ، ای شمے سرا فرض انت۔ وهو کرہ لکم، ای ہلو ہالوئی ہبرے ہم نہ انت۔ توبہ چہ جنگانی ہلا ہوشا۔ بلے کنگی انت شمارا۔ پدا مسلمان ءَ را اے خبر زانگی انت کہ کجام یک انسانی چاگردے بہ بی، وتی حق ءِ سرا اگر آرا جنگے سرا کپت و آ پہ مردانگی دیما درات، خدا گناہی گون انت۔ کسانکیں مثالے شمارا دیاں۔ افغانستان ءِ تہا امریکہ ءِ شکست، ویتنام ءِ تہا امریکہ ءِ شکست۔ دو چیزاں کہ تقریباً شن درمیان 100 سال فاصلہ ہم نہیں۔ ویتنامی وہ مسلمان نہ اتاں، افغانی مسلمان اتاں، اسلام و ایمان و تقوی ءِ سرا۔ لیکن ویتنامی بے وس اتاں، مظلوم اتاں، حق ءِ سرا اتاں، اودا پہ کفر ءِ حالت ہم اللہ آیانی دست گپت۔ و ہما ذلتے کہ امریکہ ءِ سرا ہروچی آت، ہما ذلت مروچی افغانستان ءِ تہا دی۔ چونکہ آ روچی ویتنام ءِ کشا دگہ ملک ہست اتاں، دگہ، دنیا تقسیم ات، ہمے بلاکانی سرا سوشل و غیر سوشل ءِ بنیاد ءِ سرا۔ اے بزگیں طالبانی کس نیست ات۔ ہچ ملکے نیست ات کہ جرأت کنت بگوشی کہ من آیانی ہمراہ ہوں، منی فوج آیانی ہمراہ ہیں۔ من وت اتاں، ہمے عوام کسے مسلمانی چہ دگہ ملکے ہم آتک گوشاں ہمراہ بو پہ جہاد نیت۔ بلے دنیا ءَ دیست انو امریکی کمیشن پہ کمیشن نندی کہ چو ما شکست ہوا۔ نیٹو نندی چو ما شکست ہوا۔ نیٹو ءِ ڈلگ تریں ممالکانی تہا برطانیہ ءِ پیمیں ملک، جرمنی و ایدگہ و آدگہ نندا چے بو مارا؟ ناحق اتت۔ و شما مسلمان چون کٹت؟ حق اتت۔ کتب علیکم القتال۔ وهو کرہ لکم، پہ شما اے گرانیں، شمارا وش نبی کہ جنگ ببے، کشگ ببے، کسے کہ پہ جنگا رو لازم نہیں کہ پہ زندگا بے۔ بلے چو ہم بوتا ہمے کس کہ فدائی حملہ شتگاں، پدا زندگا آتگاں۔ عسیٰ ان تکرہوا شیئا وهو خیر لکم۔ باز ہنچیں چیز بنت کہ شمارا گران لگاں، گران جاہ کایاں، مشکل نظر کایاں، هو خیر لکم، بلے اے پہ شما باز شر وش۔ وعسیٰ ان تحبوا شیئا وهو شر لکم۔ باز ہنچیں چیز ہست کہ شمارا وش بی، لوگا منندے، ہرچی بی، بی، منی چنت بی، بابا، منا چہ کار؟ وهو شر لکم، اے چیز پہ شما خراب انت۔ عربی شر و مئے شما بلوچی شر تا فرق انت۔ آ چیز کہ عرب گوشن شر، ما شما گوشن شر۔ شریں مردم یعنی خرابیں مردم۔ وعسیٰ ان تحبوا شیئا وهو شر لکم۔ وتی جانا اللہ رضا خاطر پہ جہادا پیش مکن، وتی مالا پیش مکن، وتی وقتا پیش مکن، فرمان کہ شر لکم، اے پہ شما خراب۔ چی نتیجہ چی در کہ ہمے کہ مرچی در 50 و چیزی مسلمان ملک یک فلسطینی گناہ دارگ نبی۔ یک کشمیری گناہ دارگ نبی۔ وت ما وت حال احوالش بچار۔ کجام ملک کہ ہر لحاظا حال پہ گیگ و گورے۔ ہمے پاکستان بچار، ہمے ایران بچار، ہمے عربان بچار، ہمے عراق و لبنان و لیبی و افریقی مسلمان ملک درا تباہ ایران۔ استحکام نی، چیا کہ عدل و انصاف حاکمیت نی و آ فکرے کہ اے ملکانی سرا حاکم، در اصل آ فکر اے امت فکر نہ۔ مثلاً مصری حاکم، مصری فوج بغاوت کن، یک مردے تمام مصر تاریخ پہ مردمانی رائے ووٹ آتا اقتدار تا۔ پاد کہ گیرت بارت زندان کہ تا بدبخت ہما زندان تا میری۔ ہمے امریکہ کہ گردی تو دنیا ءِ جمہوری نظام پہ لٹے زور پاد کن، او دا دستی نہ جا۔ یک عین خیر ہو گیا۔ اے امت ءِ سرا فرض ایں اے عمل۔ جہاد فی سبیل اللہ امت ءِ سرا فرض ایں کہ وتی تہا یک جہتی بیاری، وتی توان و طاقت ءَ پہ اللہ ءِ دین ءِ سربلندی ءِ خاطرا جان و مال و ہر چیز ءَ پہ سلاح، پہ جنگ، پہ طاقت دیما بکنزی۔ باقی اللہ ءِ حکم تو ہمیش کہ وأعدوا لهم، اے وتی دشمنانی کہ اسلام ءِ دشمناں، آ تئی دشمن پمشا کہ اسلام ءِ دشمن، ایشانی مقابلہ واسطہ تیار بہ بے، تیار بہ بے تو تیاری بکنے ہر چیز شمے دستا بے۔ رباط الخیل آ دورا اسپ دارگے وقت جنگی بہترین اولاک اسپ ات۔ کہ اسپا بندے۔ اسپ ہر وقت قیمتی ایں ساہدارے۔ ہر وقت درد وارین و جنگانی میدان تہا کارآمدیں چیزے۔ بلے اشی معنی اشی کہ تئی دشمنا کہ چونیں سلاح و مہمات گوں چہ پیمیں جنگی ایجاداتی کرتا، تو ہم چہ آئی کم مبو پہ سلاح تیاریا۔ باقی پہ ایمان جنگ کٹگ۔ آ اسلحہ و مہماتی کہ امریکہ و نیٹو ہست انت، بزگیں طالبان چہ کجا آورت؟ آیانی سواری بہترین گاڑی کہ چہ ہر پیمیں تیر و بمب و تمام چیزاں پہ وتی منا محفوظ ات، طالبانی کلنڈکیں موٹر سائیکل ات۔ آیانی مجہز و مسلحیں محفوظیں لشکر ایگو درتگیں چمپل و بوٹ و جاگہ جاگہ پہ شپاد۔ بلے حق ہمیشہ گوں اللہ و اللہ رضا ءِ کار کنوکان۔ و اے امت ءِ سر جہاد فرض ایں۔ و اے سورہ بقرہ ءِ تہا کہ ما شما تسلسل پیداگیں، ادا ہمیں گندیں کہ ادا مارا اولی حکم رسگائیں گوں دین و اسلام ءِ دشمناں وتی جانی طاقت ءِ دیما برگے، جنگے کنگے کہ جنگ ہنچیں جنگے بہ بی کہ آئی تہا ممکن انت تو کشگ ہم بہ بے۔ ہنچیں جنگے بہ بی کہ تئی دستا ابو جہل ہم کشگ بی۔ و ہنچو بوت۔ تئی دستا ابو جہل کشگ بوت۔ و ابو جہلی مردمانی دستا سیدنا حمزہ ابن عبدالمطلب شہید کنگ بوت۔ اے قانون انت، فیقتلون و یقتلون، و ہمے جذبہ چیرا باید کہ اے امت دیما بروت و اے چیزا بزانت کہ اودا مال، ادا جان۔ اے اللہ ءِ کلمہ و دین اسلام کہ مئے دنیا و آخرت ءِ سربلندی ضامن و سبب انت، اشی واسطہ مئے جان و مال و وقت و فرصت تمام حاضر بہ، بغیر جست و بغیر پدا۔ جان ہم خدائی، مال ہم خدائی و حکم ہم خدائی۔ اللہ ءِ حکمانی مطابق باید کہ مئے زند و زندے وقت و روچ و فرصت بگوزا۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ تعالی اے وقت و اے خبروکاں پرشت و پروشیناں وتی گنجیں دراں قبول کنات و مئے و شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.